نبی صلی اللہ علیہ وسلم فرمائی دا ود کے دو نمخ کے لوخی پٹوئی دا مشکی زو خلے او دروازے بندوئی او ڈیوا مڑکوئی ولی چی شیطان دا بندی شوی مشکی زی خلو بند دروازہ او پٹ شوی لوخے نشی سرتور ولے او کس شے میلاو نشی نو پلوخی اگد لرگے کیک دی یا پری دا اللہ نم یعنی بسم اللہ اوائی دیوا زکم لکی چکلا کور والا اودشی نو مگا دا دیوی بطی راکا گی نو پدے سر کور وسوزوی. دا پیغام پشتو ٹی وی زانگڑی او مستند معلوماتو باندی مبنی بیشمیرا تعلیمی او دینی ویڈیوز لپارا زمونگا پانا سبسکرائب کرائی او زمونگ دا نوی ویڈیوز نا دا اپڈیٹ لپارا پا بیل آئیکن کلک کرائی.